ناظرين ڪراچي ۾ يو اي اي جي سفير حماد عبيد عبيدالزيبي پاران ايڪتا ڏهاڙي تي سنڌي قوم کي واڌايون ڏنيون ويون آهن. بريڪنگ سان ڏينداسين سنڌ صوفين، شاعرن ۽ امن پسندن جي ڌرتي آهي، يو اي اي جو سفير جو اهڙو چوڻ آهي. ناظرين وڌيڪ چوڻ آهي ته سنڌ جي عوام هميشه امن پسند ۽ رواداري تي ٻڌل معاشرو قائم ڪيو آهي. سفير جو چوڻ آهي ته هن عظيم ثقافتي ڏهاڙي تي يو اي اي سنڌ ۽ پاڪستان جي خوشحالي ۽ امن جو خواهشمند آهي. بريڪ نيوز اوهان کي ڏينداسين ناظرين ڪراچي کان يو اي اي جي سفير حماد عبيدالزيبي پاران ايڪتا ڏهاڙي تي سنڌي قوم کي واڌايون ڏنيون ويون آهن سنڌ صوفين شاعرن ۽ امن پسندن جي ڌرتي آهي سفير جو چوڻ آهي ته سنڌ جي عوام هميشه امن پسند ۽ رواداري تي ٻڌل معاشرو قائم ڪيو آهي. يو اي اي سفير جو چوڻ آهي ته هن عظيم ثقافتي ڏهاڙي تي يو اي اي سنڌ ۽ پاڪستان جي خوشحالي ۽ امن جو خواهشمند آهي. بريڪ نيوز سان ڪنداسين ناظرين ڪراچي کان يو اي اي جي سفير حماد عبيدالزيبي پاران ايڪتا ڏهاڙي تي سنڌي قوم کي واڌايون ڏنيون ويون آهن. يو اي اي جي سفير جو چوڻ آهي ته سنڌ صوفين، شاعرن ۽ امن پسند جي ڌرتي آهي. يو اي اي سفير جو چوڻ آهي ته سنڌ جي عوام هميشه امن پسندن ۽ رواداري تي ٻڌل معاشرو قائم ڪيو آهي. يو اي اي سفير جو چوڻ آهي ته هن عظيم ثقافتي ڏهاڙي تي يو اي اي سنڌ ۽ پاڪستان جي خوشحالي ۽ امن جو خواهشمند آهي. بريڪنگ نيوز سان ڪنداسين ناظرين ڪراچي کان يو اي اي جي سفير حماد عبيدالزيبي پاران ايڪتا ڏهاڙي تي سنڌي قوم کي واڌايون ڏنيون ويون آهن. Derived from the Indus Valley, the civilization of Sindh has a diverse and cohesive culture as a land of mystics, poets and saints. The people of Sindh have created a peace-loving, inclusive and tolerant society. On this great culture day, the United Arab Emirates wishes prosperity, peace and happiness to the people of Sindh and Pakistan. Derived from the Indus Valley, the civilization of Sindh has a diverse and cohesive culture as a land of mystics, ناظرين بريڪ نيوز اوهان کي ڏينداسين ڪراچي کان يو اي اي جي سفير حماد عبيدالزيبي پاران ايڪتا ڏهاڙي تي سنڌي قوم کي واڌايون ڏنيون آهن. يو اي اي سفير جو چوڻ آهي ته سنڌ صوفين، شاعرن ۽ امن پسندن جي ڌرتي آهي. سنڌ جي عوام هميشه امن پسند ۽ رواداري تي ٻڌل معاشرو قائم ڪيو آهي. يو اي اي سفير جو چوڻ آهي ته هن عظيم ثقافتي ڏهاڙي تي يو اي اي سنڌ ۽ پاڪستان جي خوشحالي ۽ امن جو خواهشمند آهي.